Salam Mojadad, Edamé Midimbo, Extrait B, Unité 10, Café Crème 2. Immokaleme Beine Bernard Pivot, André Comte Sponville, va Marc Soterrestech. Bernard Pivot, est-ce qu'on peut se dire, après toutes les raisons que vous venez de donner, qu'il y a aussi un effet de la crise, c'est-à-dire la crise, les affaires, le chômage, une sorte de mélancolie des gens qui fait qu'ils ont envie de se poser à eux-mêmes des vraies questions et qu'ils se tournent vers les philosophes. Est-ce qu'on peut se dire, Inja, se dire, Yé, Fele, réfléchir à Stej, Yanni, Fele, Hoïke, Bechode, Adam, Bam, Yade, Dotores, Mastore, se, Balove, Mastare, Fele, Masalan, se laver, se lever, se dire که در واقع به خود آدم برمیگرده اینجا میگه آیا میتونیم بعد از تمام این دلایلی که آوردید توت لغزون تمام همه دلایلی که گفتید تأثیر بحران هم موبن دونن که یک تأثیری بحران داره یعنی ستدیق یا به عبارت دیگه یا یعنی La crise, bohran, les affaires. وقتی که les affaires, affaires, در حالت جمع میاد, مربوط میشه به فساد سیاسی, فساد در دنیای سیاست, که خودش این پایین براتون توضیح داده بیشتر, که گفته چی? Les affaires, au pluriel, وقتی که در جمع میاد, ce mot fait allusion aux problèmes de corruption du monde politique qui ont donné lieu à des enquêtes et des procès. Que باعث تحقیقات و محاکمه میشه. پس فساد در جهان سیاست که باعث تحقیقات و محاکمه میشه. پس اینجا میگه بحران فساد سیاسی Le chômage, bikari, une sorte de mélancolie. Mélancolie, dans le zaman farsi, je pense que c'est mali khulia, vali halate afsordegi o narahatiye. Alors, agar ke shoma ye tarjome behtari baraye in kalame darid, hatma mitunid toye comment ha bara man bezarid va be baghiye ham komak mishe. Pas میگه که یک جور حالت پریشانی افسردگی مردم که اونا تمایل پیدا میکنن به پرسیدن یه سری سوالات از خودشون سپوزه خب پس اینم دوباره ورب رفلشی هستش که برمیگرده به خود آدم پس این افراد این تمایل رو دارن Ils ont envie, tamayul ro peyda mikonan, ke az khodeshun se pose a eux-mêmes, dobare eux-mêmes, yani khode adam, khode unha, ke beporsan az khodeshun soalat vaqei ke et qu'ils se tournent vers les philosophes, ke be dar vaqe be filosofha roy miaran. برمیگردن به طرف فیلسوفا کسایی که فلسفه میخونن یا یاد میدن میگه آندره کونت سپونویل سه وره کفون میگه درسته که در نهایت کان تو و بیان وقتی که همه چی خوبه همه چی خوب پیش میره کان تو و بیان یعنی وقتی همه چی خوب پیش میره اون پتتر او فون دوباره میگه میتونیم در نهایت یا در نهایت موان بزوان دو رفلشیخ کمتر نیاز به فکر کردن داریم اکان تو و من و وقتی که همه چی بد پیش میره او کان لشوز سو دستابیلیز و وقتی که اوزا یا چیزها وقتی که چیزها بی ثبات هستن Quand on ne voit pas d'issue, issue خودش خروجیه
ولی اینجا وقتی به معنی اینه که وقتی راه حلی نمیبینیم. Quand la politique ne répond pas, وقتی که سیاست جواب نمیده, ou quand la religion ne répond plus, و یا وقتی که مذهب یا دین جوابی نداره, دیگه جوابی نداره. Ne répond plus, plus رو همیشه به معنی دیگه ترجمه کنید. Quand la religion ne répond plus, وقتی که مذهب دیگه جواب نمیده, les gens sentent davantage le besoin de philosopher. مردم احساس بیشتری به فلسفه پیدا می کنند. Bernard Pivot. Et vous alors, est-ce que vous êtes l'inventeur du café philosophique d'aujourd'hui, Marc Sauté? میگه و شما و et vous alors, میگه خب پس شما. آیا مختره انوانتر میشه مختره آیا مختره کافه های یا قهوه خانه های فلسفی امروزه هستید؟ مارک سوته میگه چی؟ بذارید سفر بیارم براتون پایین. Mon seul mérite est d'avoir au fil des semaines accepter de débattre philo à l'improviste avec des inconnus. Et de là est né le café, ce rendez-vous régulier qui ensuite a fait fortune. Mon seul mérite yani liorat ya eftekhar. Mige tanha eftekhar man ine ke mon seul mérite est comme quelqu'un de marché de jumla et au fil des semaines da toule haftaha da taye haftaha accepter de débattre philo mohafa fe philosophie miche falsafe à l'improviste tawafaq kardam yani accepter miche tawafaq kardan dige tawafaq kardam darbare falsafe به طور غیر منتظره یعنی الامپروویست خب میشه غیر منتظره اوک دز انکونی به طور غیر منتظره با غریبه ها انکونی میشه غریبه بحث کنم خب اکسپت دو دباتر میشه بحث کردن از خود اونجا هم داشتیم دیگه دبا مناظره بحث گفتگو دباتر فعلش هستش فعل بحث کردن ادلا اینه لکفه و از اونجا قهوه خانه به وجود آمد سراندوو رگولیه که انسویت افه فارتون این قرار ملاقات منظم که پر رونق شد که بعدها پر رونق شد می que des gens se réunissent pour parler de philosophie, au fond, je ne peux pas être contre. Ma perplexité, disons, c'est le modèle socratique, c'est-à-dire des gens qui discutent en espérant que la vérité va jaillir, comme ça, de la rencontre des intelligences en faisant l'économie de tout enseignement. میگه مکه دی جون سرینیس حالا اینکه مردم دور هم جمع میشن تا درباره فلسفه صحبت کنن در نهایت ضدش نیستم میگه اساسا نمیتونم مخالفش باشم ما پرپلکسیته تعجب من بگیم دیزون بگیم سه الگوی میگه تعجب من بگیم الگوی سقراطیه ستدیق به این معنا یا یعنی دی جان کی دیسکوت ان اسپران که لا وریته و جایر افرادی که به امید این که حقیقت فرو بریزه همینطوری کامسا de la rencontre des intelligences با دیدار
روشن فکران en faisant l'économie de tout enseignement. با اینجا میشه بگیم با هیچ جور آموزش یا با صرف جویی در آموزش. Bernard Pivot. Comment expliquez-vous ce succès? این موفقیت رو چطوری توضیح میدید؟ Il y a la liste de tous les cafés de philosophie. لیستی از تمام کافه‌های فلسفه‌ای وجود داره. C'est incroyable. باور نکردنیه. Ça se multiplie. Multiplier یعنی ضرب در شدن یا بیشتر شدن. یا میگه که تازه بیشترم میشه. بیشترم داره میشه. Vous ne pensez pas qu'il y a autre chose? فکر نمی کنید چیز دیگه ای هم وجود داشته باشه؟ Il y a un besoin d'un lien social qui se manifeste. یه نیازی نیاز در واقع نیاز به یک پیوند اجتماعیه که خودشو داره نشون میده. منیفسته یعنی خود را نشون دادن. دوباره اینجا میبینید سه منیفسته هستش، یه وقت به رفلشی هستش که خود به خود برمیگرده. پس میگه داره خودش رو نشون میده. ستدیق به این معنا یا به عبارت دیگه یا یعنی اون و داله کفه میریم به قهوه خانه ها. سلر دو لمس. لمس دعای کلیسا رو بهش میگن مس. حالا کلمه دقیقش رو توی فارسی نمیدونم، اگر که شما میدونید توی کامنت ها برای من حتما بذارید. پس میگه میریم قهوه خانه ها وقتی که زمان دعای کلیساست. اون و پلو علمس، دیگه به کلیسا نمیریم، اون و او کافه فیلوزوفیک، میریم به قهوه خانه های فلسفه ای. اون و میریم اون شانت لو کراوکه. کراوکه برای دوستانی که نمیدونن، وقتی که براتون توی همین بارها یا قهوه خونه ها آهنگ رو میذارن بدون آوازی که روشه، بدون کلمات، بعد با اون آهنگ کلمات رو صفحه رد میشه و شما باید که با اون آهنگ رو اون آهنگ این کلمات رو مثل خود خواننده بخونید. بهش میگن کراوکه. پس میگه که اون شانت لو کراوکه میخونیم. اون دفیل دان لا رو در خیابان راه پیمایی میکنیم. دفیله یعنی راه پیمایی کردن. C'est-à-dire les gens ont besoin de se rassembler. یعنی اینکه مردم نیاز به جمع شدن رو دارن. خب پس این هم از این بخش، بریم سراغ تمریناتش. تمرین مربوط به این مکالمه اکستره B. کی پارل؟ برنارد پیوو، مارک سوته و آندره کونت سپونویل. پس باید که بگید که این سه تا جمله پایین رو کدوم یکی از این سه نفر گفته. جه دیسکوته دو فیلوزوفی اوک دی پرسن که جن کنسه پا ایسه دیسکوسیون sont devenus habituels. J'ai discuté. من صحبت کردم. پس کمپوزر هسته. شما کاری که باید بکنید اینه که توی تمام این متنها، برای اینکه برگردید به گرامر این درس، توی این متنها پیدا کنید که کدوم یکی از این فعل ها مربوط به پس کمپوزه، امپرفه، کندیسیونل پریزان یا کندیسیونل پسه که همه اینا رو که خوندیم، یا حتی اگر که ببینید که ژروندیف توی هیچ کدومشون هست یا نه، و بهتون خیلی کمک میکنه. پس میگه که من صحبت کردم، من درباره فلسفه با کسانی که نمیشناختم، جون کنسه پا، با کسانی ده پرسن میشه کسانی که جون کنسه پا نمیشناختم، من درباره فلسفه با کسانی که نمیشناختم صحبت کردم و این بحث ها عادت شدن، به عادت تبدیل شدند، به آره دیگه سون دوونی ابیتویل، به عادت تبدیل شدند. بعد ببینید که کی اینو گفته. این رو کی گفته؟
Marc Sautet, که خودش فیلوزوف هستش. Le nombre de cafés philosophiques augmente rapidement. تعداد قهوه‌خانه های فلسفی با سرعت افزایش پیدا میکنن. Augmente یعنی افزایش پیدا کردن. Rapidement یعنی با سرعت. Leur succès signifie aussi que les gens ont besoin de se rencontrer. موفقیت آنها به معنی اینه که مردم نیاز دارن که با هم ملاقات کنن. Se rencontrer دوباره فعل ورب رفلشی هستش. برمیگرده به خود آدم یا خود اون اشخاص. این رو کی گفته؟ اینو برنار پیوو. Plus les choses vont mal, plus on a besoin de réfléchir pour trouver des réponses aux problèmes. هر چقدر چیزها لشوز میشه چیزها بعد پیش میرن plus on a besoin de réfléchir بیشتر نیاز داریم به تفکر pour trouver برای پیدا کردن des réponses aux problèmes برای پیدا کردن جواب به مشکلات کی این رو گفتش؟ این رو آره آندره کنسپونویل آندره کنسپونویل گفت توی پاراگراف دوم بودش بریم بخش بعدی پایین تر هستش اینجا نیمرو 3 Dans sa première réponse André Comte-Sponville explique pourquoi la philo est populaire. در اولین جوابش André Comte-Sponville توضیح میده که چرا فلسفه محبوبه. Repérez les mots. پیدا کنید. کلمات la crise, بحران, le déclin, کاهش, l'illusion, تبهر. Reliez-les à la définition correspondante. B. معنای مربوطه متصلش کنید. پس A. perte d'importance از دست دادن اهمیت. Idée fausse تفکر اشتباه. Changement rapide et négatif تغییر سریع و منفی. Perte d'importance که گفته بودیم یکی از معنای دکلن یا کاهش همین توهی بودنه از بین رفتن معنا یا ارزش چیزی پس این میشه چی؟ le déclin ایده فوس یک فکر اشتباه یا یک فکری که غلط باشه میشه چی؟ توهم changement rapide et négatif تغییرات سریع و منفی میشه la crise بحران نمبر 3 ا کل دومن سه مو سه راپورتتیل این کلمات مربوط به کدوم رشته ها میشه les sciences humaines علوم انسانی la politique سیاست les grandes religions et les grandes idéologies ادیان بزرگ و ایدئولوژی های بزرگ پس Le déclin, میشه مربوط به les grandes religions et les grandes idéologies. بعد داشتید illusion مربوط میشه به science humaine و la crise, la politique. Numéro 4. Les produits biologiques ont de plus en plus de succès. محصولات, les produits میشه محصولات. Biologique, organique ont de plus en plus de succès. Succès, yani mouafariat ya mahbubtar. خب پس اینجا میگه محصولات organique بیشتر و بیشتر محبوبیت پیدا میکنن. Un journaliste, یک خبرنگار, vous demande, از شما میپرسه, d'expliquer pourquoi. از شما میخواد یا از شما میپرسه که توضیح بدید برای چی. À deux, Donafari, faites la liste des domaines où les consommateurs se sentent déçus. Donafari, liste de rosconi d'arbore et rechtehoi que
مصرف کننده ها احساس ناامیدی می کنند توشون. لاگریکولتور اندوستریل کشاورزی صنعتی، انگره کود، انسکتیسید حشره کش، لولاژ انتنسیف پرورش فشرده، ده پول مرغ ها، ده موتون گوسفند ها و غیره. نمبر دو، préparez les questions du journaliste et vos explications. Jouez la scène. سوالات خبرنگار رو آماده کنید و یعنی سوالات خبرنگار و توضیحات خودتون رو آماده کنید، صحنه رو بازی کنید. Pourquoi les produits biologiques sont-ils devenus populaires؟ برای چی یا چرا محصولات ارگانیک محبوب شدن؟ C'est en raison de la crise، به خاطر بحرانه که. بعد اینو باید که توضیح بدید. این قسمت برای بخش مکالمتون خیلی مهمه. شما باید که این سوالات رو بردارید، مثلا بخش اگریکولتور اندوستریال بردارید و دربارش بنویسید و سعی کنید که توضیح بدید شفاهی. Numéro 5. Monsieur Senez est un jeune retraité de 52 ans. آقای سنز یک جوان بازنشسته 52 سال است. خب یعنی زودتر از سن بازنشستگی که یک شخص بازنشسته میشه، میشه جوان بازنشسته. نه که مثلا حتما جوان باشه، پس یک جوان بازنشسته 52 سال است. Son entreprise lui a demandé de partir en retraite anticipée. شرکت او ازش خواسته که زودتر بازنشسته بشه. Il se sent inutile et isolé. او احساس بیفایدگی یا بیفایده بودن، او احساس میکنه که بیفایده است و در انزواست. Il s'en plaint à un ami qui lui conseille d'aller en parler dans un café de philosophie. Se plaindre که دوباره فعل رفلشی هستش، به معنی شکایت کردن یا گلایه کردن. اینجا به معنی گلایه کردنه. او به یکی از دوستاش گلایه میکنه که بهش کنسیه یعنی توصیه کردن یا نصیحت کردن، که بهش توصیه میکنه بره در یکی از قهوه خانه های در یک قهوه خانه فلسفی دربارش صحبت کنه. ایمجینه لور کنورساسیون، مکالمه اونها رو تصور کنید. مسیو سنز، آقای سنز میگه سن و پدیتو، اصلا خوب نیست یا اصلا حالم خوب نیست. حالا بستگی داره که در چه شرایطی این سن و پدیتو رو بگید، یا برای شرایطی که پیش آمده میگید سن و پا، یا وقتی که به حال خودتون برمیگرده میگید سن و پدیتو جم سن تخمل، خب یا جم سن ایزوله. نمبر 6، vous allez assister à un débat philosophique dans un café. شما در یک مناظره فلسفی در یک قهوه خانه حضور پیدا میکنید. vous allez assister یعنی حضور پیدا کردن یا شرکت کردن هم میشه. Choisissez ensemble un thème de discussion. با هم یه موضوع بحث رو انتخاب کنید. Le rôle du travail، نقش کار. Le rôle des jeunes retraités، نقش جوانان بازنشسته. Dans la société، ببخشید. Le rôle des jeunes retraités dans la société، نقش جوانان بازنشسته در جامعه. Mettez en commun vos idées puis imaginez la discussion. ایده‌های خودتون رو با هم جمع کنید و بحث رو تصور کنید. نمبر 2. Faites un compte rendu écrit du débat. یک گزارش مکتوب از بحث بنویسید.
درس دهمتون بالاخره تموم شد. میریم سراغ درس یازدهم توی ویدئوی بعدی. پس تا درس بعدی، ویدئوی بعدی، خدا نگهدار.